بسم الله والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد: والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا۔ اللہ تبارک و تعالی قرآن پاک ءِ توکا گوشی: والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا، بے شک کہ ہمایاں کہ تکلیف دیاں ہما مردیناں کہ آیاں ایمان آورتا اور ہما جنیناں کہ آیاں ایمان آورتا بغیر چہ حقا، یعنی آیان واسطہ ہمے وڑیں الفاظ استعمال کنن کہ آ چہ ایشاں بری آں، بوت کہ آرا تہمت بجاں کہ آ چہ آ گناہ چہ بری ایں۔ فقد احتملوا بهتانا وإثما مبينا، گڑا بے شک کہ آیاں یک بلاہیں بہتانے و واضحیں گناہے بڈا کتا کہ آ چہ اے چیزا بری آں اور اے آرا تہمت جنگا ایں اور آرا تکلیف دیگا ایں۔ اور مسلمان تکلیف دیگ، مؤمن تکلیف دیگ وڑ وڑا بوت کن۔ بوت کن آرا زاہ بداں، بوت کن خرابیں الفاظ بگوشی، بوت کن تہمت بجاں، بوت کن دگہ یک الفاظ چہ زبان در کن کہ آ تکلیف بی، یا کہ بوت کن اشارہ بداں، اور اے تمام شریعت توکا جائز نیاں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم صحیح حدیث کہ المسلم من سلم المسلمون من لسانه ويده، اللہ نبی واضحیں مشہوریں حدیث کہ اصل مسلمان ہمائیں کہ ایدگہ مسلمان سالم بن، سلامت ببن، چہ آئی زبان و چہ آئی دستا چے، بزاں چہ آئی زبان آرا تکلیفی مرسی ایدگہ مسلماناں، اور چہ آئی دستا چہ بی ایدگہ مسلماناں تکلیف مرسی۔ اصل حقیقی مسلمان ہمیشیں۔ مسلمان آ نہ ایں کہ دگران تکلیف بدنتیں۔ اسلام نہ گوشی کہ دگہ مردمان تکلیف بدیے۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث بخاری مسلم روایتیں کہ سباب المسلم فسوق، مسلمان زاہ دیگ اے گناہے۔ اور دگہ حدیثے ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ المستبان ما قال فعلى البادئ منهما ما حتى يعتدي المظلوم۔ صحیح مسلم روایت کہ دو زاہ دیوک کہ وت مہ وت یک دگر زاہ دیاں، گڑا گناہ ہما اولی سرائیں کہ آئی شروع کتا، تا ہما وقت کہ دومی وتی بیرا مگیت و حدا تجاوز مکن۔ اے صحیح مسلم روایتیں۔ اور دگہ روایت ہستیں کہ من الکبائر شتم الرجل والدیہ، یکے چہ مزنیں گناہ ہمیشیں کہ مردم وتی مات و پتاں وت زاہ بداں۔ گڑا صحابہ عرض کو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، مردم چونی وتی مات و پتاں زاہ داں؟ گوشتی ہمے وڑا کہ آ انسان دگری مات و پتا، ماتا زاہ داں یا کہ پتے زاہ داں، گڑا آ مردم پد وتی بیرگی اشی ماتا و زاہ داں، اشی پتا و زاہ داں، انگت ڈبل زاہ داں۔ نوں گڑا بزاں گناہ ہمشی سرائیں کہ اے سبب بو کہ وتی مات و پتی وت زاہ وارینتاں۔ نوں شروع ہمشی کو آئرا زاہ دا، نوں آیا وتی بیر گت و شی مات و پتی زاہ داتاں۔ گڑا ہمشی کہ شروع کتا گناہ ہمشی را براں کہ وتی مات و پتی زاہ وارینتگاں۔ اور دگہ حدیثے ہستیں کہ اللہ علیہ وسلم گوشتا کہ لا يرمي رجل رجلا بالفسق أو الكفر إلا ارتدت عليه إن لم يكن صاحبه كذلك۔ بخاری روایتیں کہ اللہ علیہ وسلم گوشتا کہ یک مردمے دگری اگر بگوشی فاسق یا کہ بگوشی تی کافر، اگر آ اے وڑ نہ بو، اے واپس دوبارہ بر تریت و ہمائی جندار لگیتیں۔ گڑا بعدیں انسان کہ دگری آرا فاسقی گوشی، یا کہ کافری گوشی، یا کہ زاہ داں، یا کہ بدیں الفاظی گوشی، تا آیا بعدیں غور فکر بکن کہ آیا اے حقداریں زاہے یا کہ انا۔ آئی اے وڑیں الفاظ گوشگ، فاسق گوشگ یا کہ کافر گوشگ، آیا اے حقداریں یا کہ انا؟ پدا رندا وتی گپا چہ وتی زبانا چہ در بکنتیں۔ اور آ کہ مؤمنے، آ چہ اے وڑیں چیزاں وتا بچارینی۔ پرچا کہ ترمذی ءَ روایت کتا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا، ليس المؤمن بالطعان ولا اللعان ولا الفاحش ولا البذيء۔ مؤمن طعنہ جنوکے نہ ایں، عیب دراروکے نہ ایں، ولا اللعان، اور نہ کہ لعنت کنوکے۔ مؤمن اے وڑیں کار نہ کن۔ ولا الفاحش ولا البذيء، اور نہ کہ خرابیں الفاظ چہ وتی زبان ءِ تو سرا استعمال کنتیں، بلکہ مؤمن ہمیشہ آ با ادب و با احترام و با اخلاق، اور وقتی کہ الفاظ استعمال کن، بہترین الفاظ گچین کن اور شری گوما اخلاقے گوں مردمانی گوں پیش کئے، مردمانی عیب نہ کشی، طعنہ نہ جنتیں، لعنتش نہ کنتیں، خرابیں الفاظ استعمال نہ کن، زا استعمال نہ کن، لعنت نہ کنتیں، چہ اے وڑیں چیزاں مؤمن وتارا بچارینیتیں۔ مؤمن صفات و نشانی نیاں۔ حتیٰ کہ حدیث ہستیں، مسلم روایتیں کہ لا یکون اللعانون شفعاء ولا شہداء یوم القیامہ۔ آ مردم کہ لعنت کناں، اے قیامت روچا سفارش نہ کناں اور گواہ ہم نہ بنت قیامت روچا۔ چہ سفارش کنگا و گواہ بوگا قیامت روچا اے محروم بنتیں۔ اے ہم سفارش کنگ اور گواہ بوگ ہما مؤمنان واسطہ انت کہ چہ لعنت کنگا چہ وتارا بچاریناں، اے دگران لعنت نہ کننتیں۔ اور دگہ حدیثے ہستیں کہ ولعن المؤمن کقتلہ، بخاری مسلم روایتیں کہ مؤمن لعنت کنگ چو آئی کشگ وڑائیں۔ پرچا کہ لعنت اے یک بددعائی کہ انسان دگرے ءَ را دنتیں، ہلاکت دعائے کہ دگرے ءَ را دنت کہ چہ اللہ رحمت دور بہ بیتیں۔ اور دگہ حدیثے ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوں صحابہ روگا اتاں، صحیح مسلم روایتیں، اور یک جن آدمی ہشتری سوارا اور آ ہشترا لعنتی کو۔ تنگ ات چہ ہشترا کہ تیز نہ شو، آئی گپی نہ زو۔ نو اے جن آدم آ ہشترا لعنت کو اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم اشکت کہ آ جنینا ہشترا لعنت کو، ہمیں ہشترا کہ آئرا سواریں۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ اے ساماناں چہ ہشترا دور بکنے اور اے ہشترا یلہ بدیے کہ اے ہشتر ملعون ہشترے کہ شما لعنت کتا، اشی سر لعنت شی دیم داتا، لہذا ایشی سوار مبے۔ اور آ صحابی گوشی کہ پورا ما آ ہشتر ہنگت گندگاں کہ آ روگاں ایوکا اور مردم یار ہچ سوار نہیں اور سامانوں چاہے دور کتا۔ پرچا علیہ السلام منے کو؟ پرچا کہ ہشتر آیا لعنت کو۔ نو چون آرا لعنت کنت و لعنتی و پدا آرا سوار بیتیں۔ نو حتیٰ کہ حیوان لعنت کنگ جائز نہیں۔ اے روایت مسلم روایتیں کہ صحیح مسلم روایت کتا اور آئی نمبر 2595 ایں۔ گڑا بزاں حتیٰ کہ حیوان لعنت کنگ جائز نہیں۔ انسان وتی جاگہ، پدا آ کہ مسلمان و مؤمنے آ چاد و گنتر جائز نہیں۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث کہ من حسن اسلام المرء ترکہ ما لا یعنیہ، یک چہ اسلام خوشی ہمشیں کہ آ چیزی کہ آرا فائدہ نہ داں، بیہودہ فضولیں چیزی، اے وڑیں چیزاں یلہ داں۔ گڑا اے قسم زائد یک، عیب کشگ، خرابیں الفاظ استعمال کنگ، اے ہمیں وڑیں چیزاں کہ انسان ءَ ہچ فائدہ نہ دیاں۔ نو گڑا آ کہ شریں مسلمانی، آئی اسلام آئرا چہ اے چیزا را منع کن اور اسلام اے چیزے حکما را نہ دنتیں۔ اور دگہ حدیث ہستیں کہ بخاری مسلم روایتیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتا، ان العبد لیتکلم بالکلمۃ ینزل بها فی النار ابعد ما بین المشرق والمغرب، کہ بندہ یک گپے جن کہ آئی پرواہ نہ داریتیں اور ہمائی وجہ جہنم روتیں، تا اے اندازہ جہنم جہلانکے روتیں کہ مشرق و مغرب دوریا چہ ہنگہ دورتر، ہمیں اندازہ جہنم جہلانکے روتیں۔ اور صحیح مسلم روایتیں کہ آئی نمبر 1844 ایں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا کہ فمن احب ان یزحزح عن النار ویدخل الجنۃ فلتأتہ منیتہ وہو یؤمن باللہ والیوم الآخر ولیأت الی الناس الذی یحب ان یؤتی الیہ۔ ہر کسی کہ دوست داری کہ چہ جہنم برکیت و جنت داخل بی، اے دوئیں کاراں بکن۔ یکے ہمیشیں کہ آئی سر موت ہمیں حالت بی کہ آ ایمانداریں، اللہ سر و قیامت روچ سر ایمانی ہا، اور دومی حالت اشیں کہ مردمان گوما ہمیں وڑا پیش بی کہ آ دوست داری کہ مردم آئی گوما پیش بیایاں۔ ہر یک دوست داری کہ مردم آئی احترام بکناں، شریں الفاظ آئی واسطہ استعمال بکناں، کس دوست نہ داری کہ آرا زا بدن، یکے آرا زا بدن، آرا بد بگوشی، گڑا ہمیں وڑا آ چیز، آ کہ اے چیزا وتی واسطہ پسند کن، گڑا دگرے واسطہ پسند بکن، دگرا زا مدن، دگرا خرابیں الفاظ مگوشی اور دگرے عیباں مکشیتیں۔ خرابیں الفاظ آئی واسطہ استعمال مکنتیں، بلکہ شریں الفاظ استعمال بکن، آئی احترام بزانتیں، آئی قدرہ بزانتیں، شریں الفاظ آئی واسطہ استعمال کن، پرچا کہ آ اے چیزا وتی واسطہ دوست داری، گڑا دگرے واسطہ دوستی بداری۔ اللہ تبارک تعالی دعا ایں کہ اللہ تبارک تعالی ما شمارا عمل کنگے توفیق بدن اور ما شمارا توفیق بدن کہ مئے شمئے اخلاق وش بی، اخلاق شرکن بی، مردمان گوما شری گوما پیش بیان۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔